يېڭى بىر دوكلاتتا دېيىلىشىچە، خىتاي دەلىل-پاكىت ۋە ھۆججەتلىرى تولۇق بولغان يىغىۋېلىش لاگېر سىستېمىسىنىڭ سىرتىدا ئەمگەك كۈچلىرىنى يۆتكەش پىروگراممىسى ئارقىلىق نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش نامىدا ئۇيغۇر ۋە باشقا تۈرك خەلقلىرىنىڭ مەجبۇرىي ئەمگىكىنى ئاقلاپ كەلمەكتە. ئادرىيان زېنز شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئەمگەك كۈچلىرىنى يۆتكەش ئارقىلىق نامراتلىقتىن قۇتقۇزۇشنىڭ ئۇقۇم خاراكتېرلىك تەرەققىي قىلىشى ماۋزۇلۇق ماقالىسىدە خىتاينىڭ جازا لاگېرلىرىدىن ئايرىلغان تۈزۈمدە كەڭ كۆلەملىك مەجبۇرىي ئەمگەك سىياسىتى يۈرگۈزۈۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭ دوكلاتىدا يەنە لاگېر سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشى ھەققىدە يېڭى ئىپادىلەر يەر ئالغان. خىتاينىڭ بۇ قىلمىشى ئۆزى ئەزا بولغان خەلقئارا ئەمگەك تەشكىلاتىنىڭ بەلگىلىمىلىرىگە خىلاپ ئىكەن. دوكتور ئادرىيان زېنز 2018-يىلدىن باشلاپ خىتاينىڭ ھۆكۈمەت ھۆججەتلىرى، ساقچى ئارخىپى ۋە گۇۋاھچىلارنىڭ سۆزلىرى ئارقىلىق ئۇيغۇرلارغا قارىتىلغان ئەمگەك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھۆججەتلەشتۈرۈپ كەلمەكتە. خىتايلارنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىدە قولى بار خىتاي تېخنىكا ماگناتى خۇاۋېي تۈركىيەنى ياۋروپا بازىرىغا كېڭەيتىشنىڭ بازىسى قىلىپ تاللىدى. خۇاۋېينىڭ خىتاي دۆلەتلىك بىلىم مۈلۈك ھوقۇقى باشقۇرۇش ئىدارىسىغا سۇنغان ئىلتىماسىدا كۆرسىتىلىشىچە، شىركەت سۈنئىي ئىدراك بىلەن كىشىلەر ئارىسىدا ئۇيغۇرلارنى بايقاش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرغان. خۇاۋېي جازا لاگېرلىرىغا تاشلانغان ئۇيغۇرلارغا جاسۇسلۇق قىلىپلا قالماي، كوچىدا كېتىۋاتقان پىيادىلەر ئارىسىدا ئۇيغۇر تۈركلىرىنىڭ بار-يوقلۇقىنى بايقىيالايدىغان تېخنىكىلارنى تەرەققىي قىلدۇرماقتا. نۇرغۇن دېموكراتىك دۆلەتلەر كىشىلىك ھوقۇقتا ھۆرمەت قىلماسلىق سەۋەبلىك خۇاۋېي تېخنىكا شىركىتى بىلەن كېلىشىمنى ۋاقتىنچە توختاتقان. بۇلار يۈز بېرىۋاتقان بىر شارائىتتا، خۇاۋېي بىر ھەپتە ئىلگىرى خىتاي پايتەختى بېيجىڭدا ئۇيۇشتۇرغان خىتاي-ياۋروپا رەھبەرلىك مۇنبىرىدە تۈركىيەنىڭ خىتاي شىركەتلىرىنىڭ ياۋروپا بازىرىغا كېڭىيىشىدە مۇھىم ئورۇندا تۇرىدىغانلىقى تەكىتلەندى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شەۋكەت مىرزىيايېۋ خىتاي پايتەختى بېيجىڭدا رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن. يىغىن جەريانىدا ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋەت سەۋىيەسىنى ھەرقانداق ئەھۋالدا ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىگە كۆتۈرۈش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلغانلىقى ئېلان قىلىندى. شى بىلەن مىرزىيايېۋ بىر بەلباغ، بىر يول تەشەببۇسى دائىرىسىدىكى مۇھىم رايونلار ئارا قاتناش لىنىيىسى بولۇشنى پىلانلىغان خىتاي، قىرغىزىستان، ئۆزبېكىستان تۆمۈر يولىنىڭ قۇرۇلۇش ئىشلىرىنى بالدۇرراق باشلاشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. قىرغىزىستان جۇمھۇرىيىتى ئېنېرگىيە مىنىستىرى تالايبېك ئىبرايېۋ قىرغىزىستان مىنىستىرلار كېڭىشىنىڭ ئەزالىرىنى ئۆز ئىچىگە ئالغان رايونلۇق ھۆكۈمەت باشلىقلىرى ۋە ئۇنىۋېرسىتېت مۇدىرلىرى يىغىنىدا دۆلەتنىڭ قايتا ھاسىل بولىدىغان ئېنېرگىيە ساھەسىدە ئەمەلگە ئاشۇرىدىغان يېڭى تۈرلىرىنى ئېلان قىلدى. مىنىستىر تالايبېك ئىبرايېۋ يىغىندا قىلغان سۆزىدە، قىرغىزىستاندا ئالتە شامال ۋە توققۇز قۇياش ئېنېرگىيەسى ئىستانسىسىنىڭ قۇرۇلىدىغانلىقىنى تىلغا ئالدى. شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇش ئىلتىماسى تۈنۈگۈن تۈركىيە دۆلەت مەجلىسى تەرىپىدىن ماقۇللانغان ۋە رەئىس رەجەپ تايىپ ئەردوغان ئىمزا قويغاندىن كېيىن، رەسمىي گېزىتنىڭ كۆپەيتىلگەن سانىدا ئېلان قىلىندى. تۈركىيەنىڭ شىۋېتسىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇش مۇساپىسىنى تەستىقلىشى، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ پارلامېنتتىكى تەسىر كۈچىگە ئىگە شەخسلەرگە خەت ئەۋەتىپ، F-16 ئۇرۇش ئايروپىلانىنىڭ تۈركىيەگە سېتىلىدىغانلىقى توغرىسىدىكى رەسمىي ئۇقتۇرۇشنى باشلاشنى خالايدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن ئېلىپ بېرىلدى. قاماسنىڭ ھەربىي قانىتى قاماس بىرىگادىسىنىڭ باياناتچىسى ئەبۇ ئۇبەيدە باياناتىدا ئۆزلىرىنىڭ ئالدىنقى ھەپتە غەززە رايونىدا ئىسرائىلىيە ئارمىيەسىگە تەۋە 68 ھەربىي ماشىنىنى قىسمەن ۋە پۈتۈنلەي ۋەيران قىلغانلىقىنى بايان قىلدى. ئەبۇ ئۇبەيدە 53 ئىسرائىلىيە ئەسكىرىنىڭ نۆل ئارىلىقتىن ئېتىۋېتىلگەنلىكىنى، توققۇز ئەسكەرنىڭ مەرگەنلەر تەرىپىدىن ئېتىۋېتىلگەنلىكىنى كۆرسىتىپ، ئۇلارنىڭ ئالدىنقى ھەپتە ئېلىپ بارغان 57 ھەرىكىتىدە 10 نەچچە ئىسرائىلىيە ئەسكىرىنى يارىلاندۇرغانلىقىنى بايان قىلدى.